I S P R موجب پاڪ فوج جي وفد آرمي چيف جي هدايت تي افغانستان جو دورو ڪيو. دوري دوران پاڪ فوج جي وفد chief of general staff lieutenant general Akbar جي اڳواڻي ۾ افغانستان جي بچاء واري وزير طارق شاهه بيرامي ۽ آرمي چيف محمد شريف سان ڌار ڌار ملاقات ڪئي. ان موقعي تي chief of general staff Bilal Akbar army chief Qamar Javed Bajwa پاران مزار شريف ۾ فوجي ڪئمپ تي ٿيل حملي ۾ جاني نقصان تي ڏک جو اظهار ڪيو. I S P R موجب پاڪ فوج جي وفد افغان اختيارين کي آگاهه ڪيو ته پاڪستان جا سرحدي علائقا ڪنٽرول ۾ آهن. پاڪستاني وفد افغان اختيارين کي ٻڌايو ته پنهنجي ڌرتي افغانستان خلاف استعمال ٿيڻ نه ڏيندو. پاڪ فوج جي ترجمان موجب وفد سرحدي سيڪيورٽي لاء ٻطرفي انتظامن جي ضرورت تي زور ڀريو. I S P R موجب پاڪ فوج جي وفد مزار شريف حملي جي زخمين جو پاڪستان ۾ مفت علاج ڪرائڻ جي آڇ پڻ ڪئي. پاڪستاني وفد افغان اختيارين کي ٻڌايو ته دهشتگرد پاڪستان ۽ افغانستان جا گڏيل دشمن آهن ان ڪري سندن گڏيل مقابلو ڪيو ويندو.